Salut à tous, aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo, je suis avec ma mère. السلام عليكم خوتي خواتاتي المشاهدين، كي دايرين؟ لاباس عليكم؟ كلشي بخير. هاد النهار ان شاء الله باذن الله جيناكم بالوصفه ديال البطبوط صغير، باش من بعد من نوجدوه كامل وداكشي نعمروه للوليدات الصغار على بحال سخون. دابا يبغيوه بحال في الكوتي والاخر بارد، يجي زوين ان شاء الله باذن الله. Donc il vous faudra de la farine, وي de l'eau حامية ولا باردة ولا واه دافيه، de l'eau tiède, شويه فينو، de la semoule fine, شويه ملحه، un peu de sel, un peu de sucre et de la levure boulangère. لحقاش هذه يا ولدي غادي نخلطوها مع هذه باش التخميره ديالنا تفاعل. عندنا هنايا 2 معالق صغار، 2 cuillères à café. واه ونزيدوا لها واحد المعلقه ولا معلقه وشي حاجه. Une cuillère à café. صايي Une cuillère et demie à café. هادو معلقات صغار ديال القهوه. Vous mettez un peu d'eau tiède. هي باش تفاعل لنا. Vous mélangez. نخليوها على جنب. Vous la mettez de côté. دابا نديرو الفينو Vous ديالنا، mettez la semoule fine. نص زلافه ديال الفينو وشويه طحين، 2 زلايف ونص ديال كيفاش عارفية؟ فيه. واه هادو Avec ça vous mettez 2-3 bols. واه حقاش ما نكثروش الفينو باش ما يجيش ثقيل. Pour que ça soit, on met pas beaucoup de semoule fine parce que pour que ça soit léger, pas consistant. دوك نديرو شويه ملحه، Un peu de sel. نخليوها واحد شويه. Alors vous mettez de côté. Vous mettez de l'eau, je crois. Un peu d'eau. كنبداو على بركه الله. À la main, vous mélangez. Puis à faire باليد. ولا غير باليد. نزيدو هاد شويه. Vous mettez ce qu'il vous reste de farine. Et après vous versez le sucre et la levure boulangère que vous avez mélangé avec de l'eau. Vous remettez un peu d'eau. معها هكا خصها تجينا خفيفه باش من ندلكوها بالورق ما تلصقناش. كنمشيو معاها. Donc ça doit être ça يكون هكا. واه خصو يكون على هاد القوام Ça هكا. doit être comme ça. Ça doit pas coller. ما يبقاش يتلصق لنا. ها كيف هنا مابقاش كيتلصق.
vous remettez un peu d'eau. Juste un tout petit peu. وهذاك الماء داك الفينو اللي فيه هو اللي يشرب الماء. On se retrouve juste après. Donc, voilà. Ça doit faire une boule comme ça. Donc, après, vous la laissez... Ah non. Vous mettez un peu d'huile. Juste un tout petit peu. دهنوا العجينة ديالنا هكا. Avec de l'huile. وندهنوا هذه جبانية بحال هكا. Vous mettez dans le saladier un peu d'huile. دابا نخليوها هنايا تخمر حتى يضاعف Après, vous la laissez الحجم reposer ديالها. ici. واه هي هكا. Vous mettez du film دابا plastique. شويه السلوفان بحال هكا. Du film plastique. خليوها تخمر ترتاح مزيان حتى نشوفوها خمرت. من بعد نرجعوا معاكم نورقوها. شحال دقيقة؟ ولا اولدي هذيك حتى يديرها في ساعه يخمر الحال سخون. وكما غادي يخمر صافي نص ساعه هكاك. À peu près 30 minutes. وي ويخمر ومن بعد نقطعوه معاهم ونخليوه عاود يخمر وابخي نطيبوه. Donc on se retrouve juste بعد نرجعوا معاهم. après. Donc tout le monde, voilà, ça a gonflé, voilà. صاي خوتنا خواتاتي ها هو Ça a gonflé. العجينه ديالنا خمرت. ها هي طاب الحجم ديالها. نزيدنا شويه بالماء Vous ونخرجوا mettez dans منها vos mains de l'eau نخرجوا منها هاد et après الهواء. vous sortez la pâte. هكا نقسموهم على ثلاثة. نجنبو هذه هكا باش يبقى لنا حنايا لابسة. دابا نخليو العجينه ديالنا هكا ترتاح واحد شويه نرجعوا معاها نسرحوها ومن بعد نخليوها عاود تخمر ومن بعد نطيبوها ان شاء الله. من كتخمر لنا مورقه نديروها نطيبوها. Vous la laissez بعد نرجعوا encore معاكم reposer نشوفوا شحال. الطريقه. خليوه ديك الساعه نخليوه يرتاح شحال ما ارتاح يجينا البطبوط زوين. Vous le laissez reposer un peu beaucoup. Elle a dit si ça se repose un peu beaucoup, ça sera mieux. باش يجي هكا ما داير خاوي من الداخل. Pour que ça soit léger, pour que ça soit vide à l'intérieur. ومن بعد نرجعوا معاكم. Donc on se retrouve juste après. Donc tout le monde, voilà ça. On l'a laissé reposer. Voilà. دابا العجينه ديالنا ارتاحت حنا رجعنا ليها. Vous mettez un peu de truc fin là. ديال الفينو. Après vous prenez une pâte comme ça.
Voilà, maintenant vous faites comme ça. هنا باش يبان كامل. هكا على هاد الشكل هذا. نجيب القطعة ديالي. Après vous prenez ça, un truc pour couper. بحال هكا باش ميجيناش واحد الجهة غليظة واحد الجهة رقيقة، يجينا كامل. وكنقطعو القطعة ديالنا هاك. Faut couper en rond. باش نطلعو القطعة هاكا ما يلصقش. Vous tournez comme ça, comme elle fait là. هاد العجين الزايد من بعد نشكلوه حتى هو. Ce qui reste, par exemple, ça là, cette pâte là, vous la refaites ça. نديروه هنايا. Un plateau. Vous mettez les trucs là. باش ما يلصقناش. جينا ارتاحت مزيان. Donc هذه شوي كيما نخليها. نمشيو معها هكا. هكا نمشيو معها. Donc on se retrouve. Heureux tout le monde, maintenant elle les a sortis. Elle les a finis, voilà. Maintenant elle va les laisser reposer. واه دوك صافي نخليوه يرتاح. غادي نغطيوه شحال؟ غادي نغطيوه كنخليوه يرتاح. منقدروش نحكموه شحال الاخر. بعدا حتى 45 دقيقه بعدا بالاقل. À peu près 45 minutes à peu près. نخليوه هكا يرتاح باش يجينا خاوي من الداخل، باش من نفتحوه ما يكونش فيه ديك اللبابه ولا يجي خاوي ويجي غير شلقه منا. ومن بعد نوريهم الطريقه باش نعمروه. On se retrouve après. Wouhou. Donc, tout le monde, voilà ça. On l'a laissé reposer à peu près 45 minutes, 1 heure. Oui. 45 minutes, 1 heure. Donc maintenant, elle va les faire cuire les pains comme ça. دوك اخوتنا المشاهدين خواتاتي، درك ها خمر لينا البطبوط نتاعنا. هاهي المقله ديالنا كتسخن وغادي نبداو نطيبوه على بركه الله. بسم الله. Donc لا donc voilà, quand vous le mettez dans cette poêle, vous prenez la fourchette et vous mettez les trous comme ça. De là, جيب هكا comme ça. ديروهم هكا
comme ça. حد صغيورين هما كيديروا هنا صغيرين نديرو 5 6 7 كاع على حسب. Donc on se retrouve مش حنتخيط ليه هنا. درك راه غادي غير يطيب لنا شويه ونقلبوه. نوريهم كيفاش. Donc on se retrouve après pour le remplissage. Donc tout le monde, voilà, ils sont sortis du truc. Donc maintenant il vous faudra le cachir, des œufs et de la mayonnaise. Et elle va râper le cachir, elle va le râper comme du fromage. Ouais. دابا المشاهدين ديالنا ها هو البطبوط نتاعنا على هذا الشكل هذا. Il est comme ça. واه بحال هكذا ها هو خفيف. غادي نحلو معكم وتشوفوا. دابا ندوزو للمرحله نفكو هذا نوجدوه. On va le râper le cachir. بحال هكذا ويجي زوين يجي خفيف. الوليدات يخرجوا للجرده ديرهم في بواطه وتديوهم للوليدات يجيو زوينين هكا ساهلين. Il faut que ça soit comme du fromage râpé. واه بحال هكا غادي نوريهم كيفاش يخرج بحال هكا. Comme ça. Voilà, comme le fromage râpé. واه دابا ندوزو. Maintenant les œufs aussi. Vous faites comme ça avec les œufs. Et après, si vous voulez la recette de la mayonnaise, dites-le dans les commentaires. Et 20 تاع لي لايك ونديروه. 20 تاع لي لايك ونديروه 20. 20 لايك et on fait la recette. واه اللي بغى المايونيز هاديرها ديال الدار. Faites maison. واه ديال الدار. اللي الا بغاوها المشاهدين ولاو 20 لهم لا غوسات نتاعها 20-25 لايك. نخلطوه هكا. Et dites-le dans les commentaires si vous voulez la recette de la mayonnaise. واه دابا اللي بغاها كتب لنا في الكومونتير نديروها نحضروها معاهم. راه ساهله وبسيطه. Elle est facile. ها هي تجي عاقده على ديال المغازان. J'ai envie juste de dire un truc, c'est meilleur que celle du magasin. Elle est meilleure. ها هي نخلطوه على هذا الشكل هذا. Vous mélangez, vous mélangez. وي Ça doit vous faire un truc comme ça. دابا صافي نمشي على هذا الشكل على هذا القوام هذا. Je répète, il y a des œufs, il y a des œufs et du cachère et de la mayonnaise. Voilà l'assiette, plateau, un truc comme ça. Vous ouvrez دابا les نفوتو coins. نفتحوه هكا لواحد الجنب. Après vous ها هو remplissez. خاوي. Voilà l'intérieur. Voilà. ديروا شويه بحال هكا. Vous prenez un peu et après vous mettez à l'intérieur. كنعمروه بحال هكا ونلقيوهم. معاهم بحال هكا كاملين. ما راهم خفاف وبساطين. في هاد السخونيه هذا ما يبغيو الوليدات هكا. ومازال ان شاء الله نقدمهم بوصفه اخرى. Parce qu'il n'y a pas que comme ça. Il y a aussi avec de la salade et tout ça. وي من بعد نعمروهم نهار اخر ان شاء الله. Un autre jour, on va faire avec de la salade, tomates, كفتة ولا صدر ديال الدجاج. de la viande hachée وي ولا دجاج مقلي ou du poulet.
فوالا هكا غادي نمشيو معاهم. Donc on se retrouve juste après. Donc tout le monde, voilà comment c'est, voilà comment c'est. هذا هو البطبوط نتاعنا على هذا الشكل ديالو اللي يخرج هكا. جا على هذا الشكل هذا. Elle va l'ouvrir, voilà. جا على هذا الشكل. ونتمنى المشاهدين يعجبهم وما تنساوناش بلي لايك. Les likes, comme on vous a dit, 20 likes. وابوني. وإلا فيديو جديد إن شاء الله وبالصحة والراحة. Donc c'est la fin. الفيديو الجاي إن شاء الله. Donc c'est la fin de la vidéo, n'hésitez pas à liker, à vous abonner, à partager, à vous abonner à la chaîne principale Gaming Adoui. Au revoir.